بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نستكمل الجزء الثالث والأخير إن شاء الله من محاضرة المانجمنت أوف هايبرتنشن. نستعرض وياكم الدايوريتكس. الدايوريتكس بصورة عامة هي تعتبر أيضا فيرست لاين تريتمنت أوف primary or essential hypertension. نذكركم بالفارماكولوجي. Pharmacology of diuretics. تعرفون هاي اللي قدامكم هي النفرون وهي الفانكشنال يونت in the kidney. تقريبا you know that we have three processes happen along the nephron. The first process هي مثل ما تعرفون الفلتريشن بروسس that happen in the glomerulus و reabsorption process that happen all along the nephron و third process هي secretion process that almost happen in the proximal convoluted tubule. So النانا اللي توضح اللي قدامكم توضح السايت of action of diuretics. We have six types of diuretics. الرقم واحد هنا تشتغل الكاربونيك انهايدريس انهيبيترز اللي هي الاسيتازولاميد يمثلها الاسيتازولاميد وكذلك رقم اثنين هنا هذا المكان يشتغل بالاوزموتيك diuretics والسايت رقم ثلاثة السايت رقم ثلاثة هنا يشتغل اللوب diuretics هي ascending limb of the loop of Henle يسمونها thick ascending limb ورقم أربعة تشتغل عندنا almost نانا رقم أربعة يشتغلون الثيازايد diuretics ورقم خمسة يشتغلون الألدوستيرون antagonists يشتغلون بالcollecting duct نانا وبالتأكيد رقم ستة يشتغلون الADH anti-diuretic hormone antagonist. هذا معظم الدايوريتكس. احنا بالهايبرتنشن almost we focus on three types of diuretics اللي هما thiazide diuretics, loop diuretics and potassium sparing diuretics. اذا نستعرض ايضا ونركز عليهن loop diuretics almost they are responsible for inhibition of reabsorption of sodium potassium and chloride co-transporter. They inhibit sodium, chloride, sodium, potassium, 2-chloride co-transporter in the thick ascending limb of Henle. بينما thiazide almost act at the distal tubule by inhibition of sodium chloride co-transport, while potassium sparing diuretic mostly at the late distal tubule and collecting duct. By inhibition of sodium and inhibition of reabsorption of sodium and increase or decreasing the excretion or secretion of potassium, so save potassium inside the body. الثيازايد دايرتك شباب هو أيضا من ضمن الـ first line treatment راح أركز عليها وعلى الـ guideline مالتها. ولكن لا بأس أن نستعرض الفارماكولوجي مالتها. The thiazide, either hydrochlorothiazide, which is the prototype of all thiazides. وعندنا chlorothiazide. وعندنا بندروفلوميثازيد. And chlorthalidone, metolazone, indapamide. بالنسبة لكلورثاليدون, metolazone, and indapamide, ذول يسمونهم thiazide-like diuretics thiazide like بينما الهيدروكلورثيازيد وبندروفلوميثازيد دول يسمونهم true thiazide drugs. اوكي كلهم هم تقريبا كل الثيازايد هم سلفونامايد derivatives. الهالف لايف مالتهم تقريبا 6 الى 12 hours. الميكانيزم ما يحتاج نعيدها بس هي inhibition of reabsorption of sodium and chloride co-transporter, يعني inhibition of this enzyme or this carrier, so decreasing the reabsorption of sodium and chloride
and eventually potassium also will be inhibited. So الإفكت على الإلكترولايتس بالتأكيد إحنا إذا منعنا هذا الترانسبورتر راح increase sodium and chloride excretion وأيضا راح تسوينا hypokalemic metabolic alkalosis. وطبعا بالمناسبة كل الدايوريتكس هم يسوون metabolic alkalosis لأنه بالحقيقة هم they excrete all electrolytes including hydrogen or proton. لذلك من يطلع البروتون باليورين بالتأكيد راح يبقى عندنا يصير metabolic alkalosis, hypokalemic metabolic alkalosis. Also increase potassium excretion in the distal tubule. بالإضافة إلى inhibition of uric acid secretion. تعرفون اليوريك أسيد secreted in the proximal tubule عن طريق يسمونها acid secretory pump. فلذلك راح يصير competition بين الثيازايد وبين اليوريك أسيد by sparing uric acid inside the body and thiazide will compete على الكارير with the uric acid. فالنتيجة راح يصير عندنا eventually lead to hyperuricemia and maybe gout. Also decreases calcium excretion وهي إلى ميكانيزم معينة مرتبطة بالparathyroid hormone. وإذا صار في هاي الحالة راح يصير عندنا ربما يصير مثل ما تعرفون هايبر كالسيميا. وإذا صار هايبر كالسيميا it's beneficial for patient with osteoporosis or old patient, elderly patient. And أيضا increase magnesium excretion. هاي بصورة عامة الحكي. الثيازايد كنتيجة نهائية كأدفيرس إفكت راح يسوي لنا hypokalemia. وبالتالي إذا صارت hypokalemia of course it will increase the risk of digitalis toxicity. يسوينا hyponatremia because it increases the excretion of sodium. يسوينا hypomagnesemia أيضا لنفس السبب. Hyperuricemia because it compete with uric acid for the carrier which may aggravate gout. Hyperglycemia and hypercholesterolemia. تعرفون جنابكم لأنه بما أنه يسوي hypokalemia and potassium is very important for the action of insulin. كنتيجة راح يصير عندنا hyperglycemia due to insulin resistance ومثل ما قلنا hypercholesterolemia. So they are not preferred in diabetes or diabetic patients and not preferred in patients with dyslipidemia, although they are not contraindicated, not absolutely contraindicated, but they are not preferred. طبعا اندابامايد اللي هو ثيازايد لايك diuretic with long half-life, هذا الاندابامايد عدى الافكت مالته على الليبيد and uric acid very minimum, لذلك not highly cause metabolic disturbances. Hypercalcemia long term may be very good for patient, for elderly patient, مثل ما قلنا. And all diuretics and mainly thiazide may lead to sexual dysfunction and decrease sexual desire, I decrease libido. They may interact, they may increase the risk of arrhythmia when combined with digitalis, okay, with quinidine أيضا, and other antiarrhythmic agents may lead to increase the risk of arrhythmia. Reduces efficacy of anticoagulant drugs and uricosuric medications. وهذا السبب واضح لأنه they affect calcium, increase calcium in the blood, leading to decrease the activity of anticoagulant, and also increase uric acid in the blood, so decrease the effect of uricosuric drug. They also reduces thiazide reduces the efficacy of oral antidiabetics due to insulin resistance, and you know non-steroidal anti-inflammatory drugs reduce the efficacy of thiazide diuretics. In the recent update of the guideline اللي هو بدأ officially بال 2017 in 2017, the new thing regarding thiazide diuretics
they gave recommendation that longer acting اللي هم ثيازايد لايك دايورتكس اللي هم اندابامايد وكلورثاليدون دايورتكس are preferred versus shorter acting اللي مثلا الهيدروكلورثيازايد. الآن بالجايدلاين the new guideline they recommend the use of chlorothalidone and indapamide more than hydrochlorothiazide. والrecommendation الثاني أنه single pill combination should be used as a first line treatment. يعني single pill يعني that contain two drugs at the same pills like codiovan مثلا contain something from sartan family with diuretic. الميتا أناليسز اللي انطانا هذا الريكومنديشن شباب ميتا أناليسز هاي الميتا أناليسز قدامكم أنا حاول أخليكم يعني كلينيكلي أورينتد أكثر شيء أكثر مما هو فارماكولوجي لأن we are talking about clinical pharmacy not pharmacology so this is the meta analysis that talk about the importance of يعني thiazide like diuretics head to head comparison of hydrochlorothiazide with indapamide and chlorothalidone تقريبا هذا هاي كلينيكال ترايل سووها على 883 مريض قارنوا الهيدروكلورثيازايد والاندابامايد اند كلورثاليدون على بلاد بريشر ريدكشن اوكي استخدموا طبعا ديفرنت دوزز راح نحكيها فشافوا انه الاندابامايد فيرسس هيدروكلورثيازايد الاندابامايد يقلل البلاد بريشر اكثر من 5 مليمتر مركري بينما الكلورثاليدون يقلل البلد بريشر أكثر من الهيدروكلورثيازايد تقريبا 3.6 بالعشرة مليمتر ميركوري وبالإضافة إلى no differences between hydrochlorothiazide and indapamide على بالنسبة للميتابوليك effect الدوزز اللي أخذوها أخذوا 12.5 25 50 ملغرام من الهيدروكلورثيازايد 6.5 12.5 25 ملغرام كلورثاليدون 1.5 2.5 ملغرام من الاندابامايد وشافوا البلاد بريشر لاورينج افكت الميتابوليك افكت والكارديوفاسكولار ايفنتس ان سمري لقوا لونجر اكتينج ثيازايد لايك دايوريتكس ابير مور افكتيف ات ريدوسينج كارديوفاسكولار ايفنتس اند سيستوليك بلاد بريشر دايستوليك بلاد بريشر than shorter acting diuretics. خلاصة الأمر بالنيو guideline مال الأمريكان Heart Association اللي نشر الأبديت بالأمريكان College of Cardiology Journal وبالHypertension Journal هذا الأبديت يقول longer acting thiazide is more potent than the usual thiazide اللي هو الhydrochlorothiazide. بالنسبة لللوب دايوريتكس اللوب دايوريتكس شباب تعرفوها كلكم هي الفروسامايد توريسامايد بوميتانايد ذن الميجر لوب دايوريتكس لأنه الإيثاكرينيك أسيد هو يعني no longer use السايد إفكت مالته كلش عالي فهنا عندنا فروسامايد توريسامايد and بوميتانايد السايد أوف أكشن مالتهم تعرفونه مثل ما حكينا بالثيك أسيندينج لم أوف هنلي والميكانيزم هم يمنع عن الصوديوم بوتاسيوم 2 كلورايد كو ترانسبورتر وبالتالي بالتاكيد راح الصوديوم انكريز اكسكريشن اوف صوديوم ان ذا رينال تيوبولار فلويد ليدنج تو انكريز ووتر اكسكريشن اند هنس دايوريسيس وطبعا بالنتيجه اللي لازم نعرفها على الدايوريتيك ذير ابزوربشن از فيري جود يعني خاصة الفروسامايد مثلا البايو افيلابيلتي مالته 60% بينما البوميتانايد الابزوربشن مالته 80% يعني يعطيني بايو افيلابيلتي 80% الاونست اوف اكشن هذا جدا مهم واحد ينتبه له الاونست اوف اكشن اوف لوب دايوريتكس خاصة الفروسامايد الاونست مالتهم يبدي افتر اونلي 5 مينيتس افتر انجكشن اند اونلي هاف ان اور افتر تابلت That's why loop diuretics furosemide is used in emergency situation. لأنه الأكشن مالته يبدو برا خمس دقائق وحتى لو أخذنا حباية يبدو برا نص ساعة بينما الأكشن مالت الثيازايد
دايوريتكس يبدي برا ساعة إلى ساعتين. يعني بالإمرجنسي ستيتس ما نقدر نستخدم الثيازايد دايوريتكس، نقدر نستخدم اللوب دايوريتكس لأنه الأونسيت أوف أكشن مالتها الإنجكتابل فروسامايد لازكس after only 5 minutes. Of course they interact with aminoglycoside or cisplatin, increase the risk of nephrotoxicity and ototoxicity. شباب احنا نعرف الامينوغلايكوسايد they are nephrotoxic. Aminoglycoside are well nephrotoxic. هو حتى السيسبلاتين the well known nephrotoxic agents and even ototoxic. بالنسبة للنفروتوكسيسيتي معروفة لكم الاوتوتوكسيسيتي، ليش الثيازايد أو اللوب دايورتكس عفوا يسوي اوتوتوكسيسيتي؟ طبعا بس أذكركم بها لأن احنا حاجيها مكان ثاني، أنه الاوتوتوكسيسيتي لأنه احنا عندنا بالفيستيبولار أباراتس عندنا يسمونها السيميلونر كانالز. السيميلونر كانالز كونتين اندولمف. الاندولمف هذا بال الفيستيبولار أباراتس أكو عندنا إندولمف. هذا الإندولمف يا شباب هو لمف من اسمه، يعني هو فلويد. هذا الفلويد شافوا نفس الإنزيم اللي هو صوديوم، نفس الكارير أو الترانسبورتر اللي هو صوديوم بوتاسيوم 2 كلورايد كوترانسبورتر. صوديوم بوتاسيوم 2 كلورايد كوترانسبورتر the same carrier also present in the endolymph or in the internal ear. That's why when loop diuretic get block this carrier may lead to ototoxicity. Also prostaglandins are important in maintaining glomerular filtration. Non-steroidal anti-inflammatory drugs reduce the effect of diuretics. يعني لأنه non-steroidal anti-inflammatory drugs inhibit prostaglandins, so they may decrease the effect of diuretics. بالنسبة للpropanseed, reduces the effect of diuretics by inhibiting its secretion into the lumen. نعرف إحنا الdiuretics دول يصير بهم secretion عن طريق acid secretory pump, بينما they compete with propanseed. بالعادة propanseed راح يصير interaction بينه وبين اللوب دايورتكس. كل الادفيرس افكت مالتها هواية، بس هي هايبوفوليميك ميتابوليك الكالوسيس كلش مفهوم، لانه ايضا هنا يطلع عن البروتون او الهيدروجين ويا اليورين، فلذلك راح يصير ميتابوليك الكالوسيس. وايضا اوتوتوكسيسيتي مثل ما شرحناها، وممكن سلفونامايد الارجي لانه هم كيميكلي ريليتد تو سلفونامايدز. بالنسبة للبوتاسيوم سبيرينج دايورتكس they are يعني صوديوم شانل انهيبيتر. عندنا اكو صوديوم شانل انهيبيتر اللي هو الاميلورايد وترايمترين، يسمونهم صوديوم شانل انهيبيتر. they inhibit the reabsorption of sodium و reduce potassium secretion، فراح يصير retention of potassium inside the body and increase excretion of sodium in the body. وعندنا النوع الثاني من البوتاسيوم سبيرينج دايوريتكس هم الالدوستيرون انتاغونست سبايرونالاكتون اند ابلرينون. ذهن كلهم ذن ستيرويد ديريفاتيفز، عندهم ستيرويدال بيزك ستراكشر. الالدوستيرون انديوسز ذا اكسبريشن، هو بالاصل فيزيولوجيكلي الالدوستيرون انديوس ذا اكسبريشن اوف صوديوم بوتاسيوم اي تي بي اس اند صوديوم شانل. لذلك احنا من نمنع الاكشن مال الالدوستيرون راح احنا انكريز ذا سكريشن اور انكريز ذا اكسكريشن اوف صوديوم ان ذا يورين اند ديكريز ذا بوتاسيوم اكسكريشن ليدنج تو سبيرينج اوف بوتاسيوم. اوكي طبعا بوتاسيوم سبيرينج دايوريتيك فيري ويك دايوريتيك، هن ما نقدر نعتبرهم في ميجر دايوريتكس. بالعاده نسوي لهم كومبينيشن وذ اذر diuretics، ممكن تطف additive effect من نعطيهم way other diuretics. Of course they prevent hypokalemia. The major indication مالتهم major purpose of giving potassium sparing is to prevent hypokalemia associated with other diuretics، بالإضافة إلى عدها effect آخر في حالة خاصة بالheart failure affecting the mortality and morbidity.
هو طبعا ميتابولايزد السبيرولاكتون 2 كانرينون، هذا ميتابولايت ان اكتيف ميتابولايت، واللونج تيرم يوز اوف سبيرولاكتون كان بريفنت مايوكارديال هايبرتروفي اند مايوكارديال فايبروسيس، مثل ما قلنا ليدنج تو ديكريزينج مورتاليتي اند موربيديتي اند ماي ريفرس ذا بروجريشن اوف ذا ديزيز. كسايد افكت اوف بوتاسيوم سبيرنج دايرتكس، سبيرولاكتون ماي ليد تو هايبركاليميا، وعندهم لانه عندهم ستيرويدال بيزك ستراكشر فعندهم انتي اندروجينيك افكت، هذا ذي بلوك اندروجينيك ريسبتور، سو هذا الاندروجينيك افكت الانتي اندروجينيك افكت ليدنج تو جاينيكوماستيا، وتعرفون شنو معنى جاينيكوماستيا، يعني انكريز ذا سايز اوف ذا بريست ان ميل، ويصير painful and increase in size, decrease libido of libido and impotence for the same reason, وممكن عند الفيميل يسوون menstrual disturbances. بالنسبة للترايمترين لأنه من اسمه هو فوليت antagonist ترايمترين، ممكن يسوي لنا ميغالوبلاستيك أنيميا. They may interact with other antihypertensive given يعني given in an sorry may interact انت بالنسبه للانتراكشن interact with other medications like ACE inhibitors يسوون hyperkalemia, angiotensin receptor blockers, non-steroidal anti-inflammatory drugs, اي potassium supplementation، كل هذا يرفع احتماليه increase the likelihood of development of hyperkalemia. And of course they are indicated mainly for hypertension and for heart failure, وممكن indicated for aldosteronism because they inhibit aldosterone effect خاصة بحالة السيروسس. الجروب الثاني يا شباب هو الكالسيوم شانل بلوكرز. الكالسيوم شانل بلوكرز احنا عندنا مثل ما تعرفون عندنا different first line medications، اللي اخذناها الاولى هي الأيسي إنهيبيترز والأنجيوتنسين ريسبتر بلوكرز، والوراها خدنا الدايوريتكس، وهسه الجروب الثالثة اللي هي كالسيوم شانل بلوكرز أيضا تعتبر first line treatment in essential hypertension. قبل لا أفوت بالكالسيوم شانل بلوكرز والإنديفيجوال دراجز أحب أذكركم بالميكانيزم of action مالتها اللي هي بالفارموكولوجي تأخذوها. إحنا عدنا بالكالسيوم شانلز، كالسيوم شانلز عدنا we have three types of calcium channels in the cell. النوع الأول نسميه voltage gated calcium channel. النوع الثاني نسميه receptor operated calcium channel. والنوع الثالث نسميه calcium release channel. نبدي نعوف ال voltage gated للأخير. نأخذ ال voltage receptor operated calcium channels. يعني شنو receptor operated؟ يعني هاي ما مو channel نفسها تشتغل، اكو بصفها receptor، هذا تشوفونه هاي اللي هنا العلامة، هذا الreceptor الليجند يقعد على الreceptor هذا الreceptor بدوره هو اللي يسد channel، يعني هذا شغل بالوكالة، يعني الليجند او الدراج اللي نطيه ما له علاقة بالchannel نفسها، لا يقعد على الreceptor بصفها والreceptor اللي بصفها هو يسد أو يفتح channels، لذلك نسميها receptor operated channel. هاي تشتغل عليها هواية أدوية مثل الألفا receptor agonist أو ألفا receptor blocker، تشتغل عليها هواية أدوية، حتى من الأنجيوتنسين الـ AT1 كل ذني يشتغلن على receptor operated calcium channel. عندنا بالنسبة أن عندنا calcium channel ثانية يسمونها calcium release channel، هاي صايرة على الساركوبلازميك ريتيكولم داخل السيل، على الساركوبلازميك ريتيكولم احنا عندنا كالسيوم مخزن بالساركوبلازميك ريتيكولم، فاكو شانل بداخلها هاي من تشتغل بعض الادويه عليها، ممكن اذا اشتغلت عليها ممكن تطلع لنا الكالسيوم الموجود بالساركوبلازميك ريتيكولم، وبهاي الحاله راح تزيد الانتراسيلولار كالسيوم. طبعا الذن الاشياء اللي زيدن هذا الكالسيوم واشتغلن عليه هو عندنا واحد يسمونه سكسينيل كولين اللي هو تعرفونه يعطونه adjunctive بالأنستيجيا، وعندنا الديجوكسين أيضا يشتغل عليها، وإذا أعطينا هاي صوديوم لود أيضا ممكن يزيد الكالسيوم ريليز من الكالسيوم ريليز شانل، والوحيد اللي يمنعها فالدواء ناخذه بالسي إن إس إن شاء الله يسمونه دانترو لين إنهبت كالسيوم ريليز فروم كالسيوم ريليز شانل. أما موضعنا المهم الآن عندنا إحنا
عندنا اكو شانل هنا هاي الشانل نسميها فولتج جيتد كالسيوم شانل. هاي الفولتج جيتد كالسيوم شانل شنو معنى فولتج جيتد؟ يعني تتحسس الفولتية اللي هي فرق الجهد بين جدار الخلية الخارجي وجدار الخلية الداخلي. اللي مثلا بالاكشن بوتنشال احنا نعرف الصوديوم يفوت من خارج الخلية الى داخل الخلية، فاذا فات الصوديوم لداخل الخلية اللي هو بوزيتيفلي تشارج ايون راح يغير البوتنشال اكروس ذي سيل ميمبرين، وبالتالي بمجرد ان تتحسس هاي الشانل تتحسس الفولتج تشينج اكروس ذا ميمبرين راح تنفتح اوتوماتيكيا تتحسس لذلك نسميها فولتج جيتد شانل. هذا الفولتج جيتد شانل شباب هن انواع فولتج جيتد شانل. اكو نوع يسمونه انا راح اكتب لكم اياه هنا، بس خلي اخذ المؤشر عفوا اخذ القلم تسمحوا لي. الفولتج جيتد شانل عندنا اكو نوع يسمونه ال تايب، وعندنا نوع يسمونه تي تايب، واكو نوع يسمونه ان تايب. طبعا اكو بي وكيو وغيره، بس احنا النوع الانواع الرئيسيه من الفولتج جيتد شانل هذا. الال تايب فولتج جيتد شانل هو من اسمها ال يعني لونج لاستينج، يعني اذا انفتحت راح تطول اطول فتره اطول فتره ممكنه long lasting. بينما تي تايب فولتج جيتد شانل هي ترانزينت، يعني الفتحه مالتها مؤقته ما تطول هوايه. وهاي الان يعني نيورونال، يعني موجوده بالنيورال تشوز. فاحنا عندنا اهم نوع اللي معظم الكالسيوم شانل بلوكر تشتغل عليه هو الال تايب فولتج جيتد كالسيوم شانل. معظم هذا الخبر المفرح انه حتى مندوخ بها، معظم الانتي الكالسيوم شانل بلوكرز تشتغل على الال تايب هي هاي المهمة. اوكي شباب، هذا صار عندنا ريفرشمنت عن مسألة الفولتج جيتد شانلز. اذا نروح نركز على الكالسيوم شانل بلوكرز الموجودة ونتذكر الفارماكولوجيكال اكشن والاختلافات بيناتهم، شنو الاختلافات بيناتهم؟ بالتأكيد احنا عندنا اكو جروب نسميها داي هايدروبايريدين كالسيوم شانل بلوكرز، DHP يعني داي هايدروبايريدين. وعندنا جروب ثانية نسميها نان داي هايدروبايريدين اللي تشمل الفرابامين والدلتايازين، وهاي الداي هايدروبايريدين تشمل نايفيدبين وجماعته كلهن بيهن بالأخير دبين. هاي كلمة دبين، نايفيدبين، أملودبين، إسرادبين وفيلودبين وإلى آخره. على مود نتذكرهم ذولا احنا دائما نختصرهم very nice drugs، يعني الفيري فيراباميل نايس نايفيدبين والدراجز هاي معناها الدلتايازين. they are very nice drugs, they are very important as first line treatment of hypertension. طبعا دولي راح ناكد عليهم، عندهم طبعا vascular effect وعندهم cardiac effect. نريد نشوف الفروقات بيناتهم. بالنسبه للكارديك effect الكونتراكتيليتي شباب، يعني ياها اللي ياثر على الكونتراكتيليتي، بالتاكيد الفرابامين عنده أكثر تأثير على الكونتراكتيليتي. الفرابامين يعني أكثر واحد يأثر على الكونتراكتيليتي هو الفرابامين، لأن هو almost الأكشن مالته على الهارت. بينما إذا تلاحظون هنا على الكونتراكتيليتي النايفيدبين ما عنده أي تأثير على الكونتراكتيليتي. الدلتايازيم دائما يمسك العصا من المنتصف، الدلتايازيم تأثيره بالمنتصف، يعني ما مو قوي على مسألة الكونتراكتيليتي ولكن عنده تأثير. الكوندكتيفيتي، من أقول الكوندكتيفيتي يعني معناها الكوندكشن على الأي في نود، وهذا يفيدنا يعني معناها يفيدنا بالأرذمية لو ما يفيدنا بالأرذمية. بالهارت بلوك عنده سايد افكت هارت بلوك أو ما عنده سايد افكت هارت بلوك، هاي نقصد الكوندكتيفيتي. سو الكوندكتيفيتي الفرابامين كلش عنده تأثير قوي على الكوندكتيفيتي، أيضا يمنع الكوندكشن بالأي في نود. بينما النايفيدبين هذا عنده بس فاسكولر، ما له علاقة بالأي في نود، لذلك ما يمنع الكوندكتيفيتي. الدلتايازيم أكرر دائما لاسك العصا من المنتصف. بالنسبة للهارت ريت، هنا الهارت ريت، طبعا الهارت ريت بالنسبة للفرابامين كل شيء ينزل الهارت ريت ما دام يأثر على الكوندكتيفيتي، فيأثر ينزل الهارت ريت كلش هواية أيضا على الهارت ريت. والشغل مالته إذا تلاحظون كله كاردييك، شوفوا كله كاردييك، يعني هو ماخذ ثلاث نجمات، هو نقيب بالنسبه للكاردييك افكت.
بينما النايفيدبين هنا النايفيدبين يصعد الهارت ريت وراح نفتهمها من ندرس الكاردييك الفاسكولار افكت مالته. الدلتا يازيم شويه ينزل الهارت ريت شويه لان عنده كاردييك افكت ويلزم دائما العصا من المنتصف. طيب اذا نروح للفاسكولار افكت مالتهم، شنو الفاسكولار افكت مالتهم؟ الفيزو دايليتيشن. طبعا الفرابامين احنا ما نقول كل شغله كاردييك بس هو almost كاردييك، يعني نقول على الفيزو دايليتيشن على الكورونري مثلا with or without ممكن عنده شويه على الكورونري ارتري، ممكن ياثر على الكورونري ارتري. بينما ياهو الاكثر واحد prominent، اكثر واحد هو prominent على الكاردييك على الفاسكولار افكت على الفاسكوليتشر البيرفرال فيزو دايليشن يسوي هو النايفيدبين. النايفيدبين الشغل مالته almost on the vascular region وبالتالي يسوي لنا فيزو دايليتيشن. تلاحظون فيزو دايليتيشن هنا اوكي، وايضا نفسه يسوي لنا فيزو دايليتيشن كورونري، يعني قد يسوي سيستميك فيزو دايليتيشن ويسوي لنا كورونري فيزو دايليتيشن ايضا. واكرر هذا دائما يلزم العصا من المنتصف. البلد بريشر ديكريمنت، يعني يا هل ينزل لنا البلد بريشر؟ طبعا الفيرابامين ممكن ينزل البلد بريشر بنسبه معينه لان احنا قلنا عنده ممكن على الفاسكولار افكت، وايضا هو يقلل الكونتراكتيليتي ويقلل الهارت ريت فممكن ياثر لنا على البلد بريشر. بينما الرئيسي اللي ينزل لنا البلد بريشر اكثر واحد ينزل لنا البلد بريشر ويعتبر انتي هايبرتنسيف افكت هو النايفيدبين وجماعته. واكرر الدبلوماسي اللي هو الدلتا يازيم، هذا دبلوماسي دائما ياخذ العصا يلزمها من المنتصف ويراعي الجميع. هذا الجدول مهم جدا شباب، راح يعطينا يعني يعطينا صوره واضحه عن الاكشن مالتهم كلهم. انا متاكد انتم تتذكرونه بالفارماكولوجي. نرجع بس هاي هنا، بما انه شباب هذا عنده فيزو دايليشن دايليتيشن كلش هوايه، بالتاكيد ما دام عنده بيرفرال فيزو دايليتيشن فممكن يسوي لنا ريفلكس تاكيكارديا. سو تسوي لنا هاي هنا انكريزنج ريفلكس انكريز بالهارت ريت نتيجه الريفلكس مو نتيجه البرايمري افكت اوف نايفيدبين، مو على الاكشن على الهارت، لا هذا نتيجه الريفلكس تاكيكارديا اللي تصير نتيجه الفيزو دايليتيشن. زين خلينا نجي نقرب لها شويه، شنو بالنسبه لنا كلينيكلي؟ الكالسيوم شانل بلوكرز انكلودينج بوث داي هايدروبايريدين ونان داي هايدروبايريدين. الداي هايدروبايريدين اللي هم نايفيدبين وجروبه، والنان داي هايدروبايريدين اللي هم دلتيازيم وفيرابامين، they are all first line therapy options. طيب الداي هايدروبايريدين كالسيوم شانل بلوكر مثل ما قلنا may cause reflex sympathetic activation for the heart leading to reflex tachycardia، هي هاي اللي نخاف منها. All agents مالت هاي الجروب الداي هايدروبايريدين all agents except amlodipine and philodipine. شوفوا amlodipine and philodipine عندهم negative inotropic effect. الاملوديبين شباب والفيلوديبين ذول اثنيناتهم كلش مهمات، ادويه مهمه كالسيوم شانل بلوكرز. ذول ما يسوون لنا نيجاتيف انوتروبيك افكت، يعني ما يقلل لنا هوايه الكونتراكتيليتي، لذلك احنا دائما نستخدم ذول بالتريتمنت اوف هارت فيلير. يعني الكالسيوم شانل بلوكر نستخدمه بالهارت فيلير لان احنا ما نريد ننزل كونتراكتيليتي بالهارت فيلير، فلذلك ممكن نستخدم كالسيوم شانل بلوكر الاملوديبين والفيلوديبين. وايضا بالريفلكس تاكيكارديا هم اقل الناس يسوون ريفلكس تاكيكارديا بالنسبه للاملوديبين. الدلتا يازيم والفيرابامين كان كوز كاردييك كوندكشن ابنورماليتي لانه مثل ما حكينا يقلل الكوندكتيفيتي، فلذلك ممكن يسوون براديكارديا، يعني كسايد افكت فيرابامين ممكن يسوي لنا براديكارديا، ممكن ايضا يسوي لنا اي في بلوك، لذلك هم كونترا انديكيتد ان سكند and third degree AV block، وممكن يسوي لنا heart failure لأنه يقلل لنا الكونتراكتيليتي ويسوي لنا heart failure. اوكي الفيرابامين طبعا كلش معروف عليه يسوي constipation، تقريبا 8% من المرضى اللي ياخذون فيرابامين يصير عندهم constipation، وهنا السبب واضح شباب انتم تقدرون تستنبطوه انه هم they are calcium channel blockers so they block calcium channel in the smooth muscle of the GIT، وبالتالي راح يصير ريلاكسيشن بالسموث مصل مال الجي اي تي ويصير اتوني اند ديكريز بيرستالسيس. زين السايد افكت اوف داي هايدروبايريدين
دايهيدروبيريدين اللي هو نايفيتابين اند اتس جروب ديزنس يسوي اوكي يسوي فلاشينج انكريز لانه يسوي فيزو دايليتيشن هذاك يسوي ايضا يسوي جينجيفال هايبربليجيا جينجيفال هايبربليجيا يعني ان يصير هايبربليجيا بالجينجيفا ان يسوي ممكن بيرفرال اديما لانه راح يسوي بيرفرال فيزو دايليتيشن وبالتالي يصير اي فيزو دايليتيشن ممكن يصير ريفلكس ريفلكس صوديوم اند ووتر ريتينشن ويصير بيرفرال اديما او انكل اديما يصير زين. بالنسبه للبيتا بلوكر شباب او البيتا بلوكرز بصوره عامه البيتا بلوكرز they are not considered as first line بالريسنت جايد لاين بالريسنت جايد لاين ما نعتبرهم فيرست لاين خليناهم بالاخير بينما سابقا احنا من كنا ندرسكم شنو نقول لكم الفيرست لاين هم A B C D يعني الاي اي سي انهيبيتورز البي بيتا بلوكر سي كالسيوم شان بلوكر والدي هو الدايوريتكس الان البي شلناها قمنا نقول اي وسي ودي فقط البيتا بلوكر they are first line they are first line agent only اذا البيشنت عنده يعني اسكيميك هارت ديزيز لايك بوست ام اي او كورونري ارتري ديزيز لايك انجينا اور اكيوت كورونري سيندروم الاتينولول بيتاكسولول بيسوبرولول ميتوبرولول اند نبيفيلول ذن كلهن كارديو سيلكتيف ات لو دوز اتينولول بيتاكسولول بيسوبرولول ميتوبرولول نبيفيلول لاحظوا بس اريد اذكركم بشغله شباب وللاخوه اللي سمعوني لاول مره احنا عندنا قاعده عامه على مود نعرف البيتا بلوكر هو سيلكتيف يعني كارديو سيلكتيف لو نن سيلكتيف راح انطيكم قاعده اذكركم بيها تشتغل بنسبه 99% لان عندنا اكسبشن لها شنو القاعده تقول انه اي بيتا بلوكر اذا اريد اعرفه سيلكتيف او نن سيلكتيف اذا الحرف الاول مالته شوفوا الحرف الاول مالته هاي اي شوفوا هاي بي هاي الحرف الاول مالته هاي هنا ايضا بي بيسوبرولول هاي ام شوفوا هاي اذا الحرف الاول مالته يبدي بالنصف الاول من الابجديه الانجليزيه يعني احنا عندنا اي بي سي دي لحد الام هاي 13 حرف وبعدين من الان للاخير للزد هذا من 13 حرف الحروف الانجليزيه 26 حرف فمن اي لحد الام اذا بادي بي ذني كارديو سيلكتيف كارديو سيلكتيف بينما اذا بادي بغير حروف ذني نون سيلكتيف ما عدا عندنا كم واحد اكسبشنز مثل هذا النبيفيلول هذا من الاكسبشنز هذا رغم انه يبدي بحرف ان والمفروض يكون نون سيلكتيف ولكن هو ذا موست سيلكتيف بيتا بلوكر ذا موست سيلكتيف اكثر واحد يعني فلذلك خلوها ببالكم هاي القاعده لذلك ذولا كارديو سيلكتيف شباب ذني ممكن could be used for the treatment of hypertension اذا عنده واحد برونكوسبازم عنده فيزو يعني فيزو كونستريكشن ممكن نستخدم الكارديو سيلكتيف طيب المايوكارديال سايد افكت مالتهم طبعا براديكارديا لانه كلهم يسوون يسدن البيتا ريسبتر بالاي في نود وايضا اي في نودال ابنورماليتيز لانه يقلل الكوندكتيفيتي وممكن يسوون اكيوت هارت فيلر لانه يقلل الكونتراكتيليتي البيتا بلوكر كلهم سو طبعا هم نعطي بيتا بلوكر خاصه اذا انطينا نون سيلكتيف بيتا بلوكر اذا سد نون سيلكتيف اند باي بلوكينج بيتا 2 ريسبتر وين صاير بيتا 2 ريسبتر ان ذا ارتيريولر سموث مسل يعني البيتا 2 ريسبتر احنا موجود عندنا بالسيركوليشن بيتا 2 ريسبتر اذا سديناه يا شباب سديناه طبعا البيتا 2 ريسبتر بالعاده هو ريسبونسبل فور فيزو دايليتيشن ريسبونسبل فور فيزو دايليتيشن يعني اذا سوينا له اكتيفيشن يصير فيزو دايليتيشن طيب اذا سديناه بالبيتا بلوكر راح يصير عندنا كولد اكستريميتيز اند مي اجرافيت بيرفرال ارتيريال ديزيز اللي هو من ضمنهم راينود فينومينا اند انترميتنت كلاودكيشن ليش لانه راح يقلل البلد فلو للبيرفرال تشوز وبالتالي راح يصير انترميتنت كلاودكيشن اند راينود فينومينا اللي تعرفونها اكثر شيء يصير عند الفيميل بينما الانترميتنت كلاودكيشن يصير اكثر شيء عند الميل اذا يمشي له 100 خطوه يمكن رجليه تظل توجعه ويقعد والراينود فينومينا اللي هو اكتشفها العالم موريس رينو الفرنسي
هاي اذا غسلوا البنات بالمي البارد ممكن تصير ايديهم زرق نتيجه الدكري، يصير مايكرو فاسكولار فيزو كونستركشن اتهم. طبعا هنا عندنا الابربت سيسيشن اوف بيتا بلوكر از نوت ريكومندد، لانه ممكن يسوي لنا ريباوند انجينا او ام اي والى اخره. لذلك لازم دائما نسوي تيبرينج للبيتا بلوكر قبل لا نقطعها خلال اسبوع الى اسبوعين. So tapered should be tapered gradually over 1 to 2 weeks before discontinuation. طيب. الأذرز other anti-hypertensive drugs شباب. Other anti-hypertensive drugs like alpha blockers, direct renin inhibitors, ال central alpha 2 agonist مثل clonidine والفا مثل دوبا, الأدرينيرجيك inhibitors, direct arterial vasodilators مثل هايدرولازين وجماعته. كل ذول هم طبعا يعتبرون second line treatment of hypertension ومع لذلك rarely نوصلهم, كلش rarely. عندنا هواية اوبشنات بالفيرست لاين لذلك ما نركز عليهم بالdiscussion of hypertension. طيب بالنسبة للtreatment of chronic hypertension in pregnancy شباب, احنا عندنا في البرجنسي عندنا two types of hypertension. اذا تتذكرونهن اكو عندنا chronic hypertension بالبرجنسي واكو عندنا gestational hypertension. الgestational hypertension هذا ما لنا علاقة به لان نحكي بالشغلات النسائية. hypertension اللي يصير بإكلامسي pre-إكلامسية وإكلامسية ممكن. فهذا الhypertension اللي يصير عند الفيميل اذا هي ما عندها اصلا hypertension بس يصير بعد الأسبوع العشرين من الحمل, 20 أو 22 من الحمل. إذا after 20 weeks of gestation the hypertension may develop in the pregnant woman, this is a gestational hypertension. While chronic hypertension اللي هو the female may already hypertensive before pregnancy or the hypertension may be developed before the week 20 of gestation. طبعا عندنا lines of treatment of hypertension, chronic hypertension in pregnancy. عندنا مثلا الأول هو الألفا مثل دوبا اللي تعرفونه الألدوميت, هذا عمهم والرئيسي. أيضا البيتا بلوكر, بيتا بلوكرز ممكن نستخدمهم for treatment of hypertension in pregnancy, they could be used safely. الكالسيوم شانل بلوكرز والأكثر شيء النايفيدبين الأدلات could be used for treatment of hypertension بالبرغنسي. الهايدرالازين اللي هو الأبريزولين could be used for treatment of hypertension, واللابتالول أيضا. All are safe options for treating hypertension. ذني مرتبات حسب ال يعني ال خلنا نقول البريوريتي. إذا أكو ألدوميت فالألدوميت إلى بريوريتي, واكو فاكتورات ثانيه تحدد انه لانه اكو انجكتابل لو ماكو انجكتابل والى اخره. عفوا هذا الجزء الـ يعني الاخير يعني, وراح ادي بعض الامور ان شاء الله نضيفها لكم بفيديو اخر ان شاء الله اذا الله سهل, بس حبيت ما يطول عليكم الفيديو وان شاء الله اكمل لكم ب المحاضرات القادمة إن شاء الله. شكرا جزيلا والسلام عليكم ورحمة الله وبركاته.